السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال میں کہ اپڈیٹ کر ݙیوں، کیونکہ کافی دوست ساݙے انتظار دے وچ ہوندن۔ تاں کل انشاءاللہ پہلے ٹائم we update ضرور کریسوں کہ ریٹ دے، کل وی مال تقریباً نویں وی مارکیٹ دے وچ انشاءاللہ آ ویسن۔ تاں فی الحال اڄ اساں جیڑھا نا کوشش کیتی ہے کہ اڳاں دا جیڑھا نا کیا صورتحال بݨدی ہے یا کیا معلومات ہے پئی، کافی دوست انتظار دے وچ وی ہن۔ تاں بھئی کیا صورتحال بݨدی ہے، ریٹ کوئی اپ تھیندن، ڈاؤن تھیندن، کیا پوزیشن بݨدی ہے۔ تاں اوندے حوالے نال اڄ اساں کافی اپڈیٹ گھدی ہے کہ کیا صورتحال بݨدی ہے۔ اس ٹائم جیڑھی پوزیشن نظردی پئی ہے تاں اساں تمام اپݨے جیڑھے نا ویورز ہن انہاں کوں ݙساؤں چا کہ اس ٹائم سولر دا فی الحال ریٹ دا کل تقریباً کنفرم تھی ویسی کہ ایل سی دا مسئلہ بݨدا پئے، کیونکہ مال رک رک کے آندے پئن، مال بالکل فری کونی آندا پیا۔ جس ویلے وی مال اگر بھی کل تک پتہ لڳ ویسی مال بالکل فری تھی ڳیا تاں ریٹ جیڑھا نا مزید کجھ نہ کجھ کم تھیسن۔ اگر مال مزید پچھوں رک ڳئے یا بالکل ایویں آہستہ آہستہ آندے رہ ڳئے رک رک کے، تاں ول مسئلہ بݨسی کہ ریٹ یا اتھی رک ویسی یا آہستہ آہستہ تھوڑا اپ تھیسی۔ تاں فی الحال دی اڄ دی جیڑھی صورتحال ہے اوندے نال وی تہاکوں آگاہ کرینے ہیں۔ تاں ݙسیندے اے پئن کہ صورتحال فی الحال کوئی یعنی کہ تسلی بخش کوئی نہیں۔ تاں کیونکہ مال اصل ساݙے لیے دے وچ وی کجھ مال ملدے رہ ڳئن، کجھ شارٹ رہ ڳئن۔ تاں اوندی وجہ تے کیونکہ ول ریٹ we مختلف ہن، ساݙے لیے دے وچ وی اڄ مختلف ریٹ چلدے رہ ڳئن، ہکو ریٹ کوئی نہیں چلیا۔ تاں باقی شہراں دے وچ جیڑھی صورتحال ہوسی ہر کہیں کوں او وی کوشش کرن بندے جیندے نزدیک ہوندے، تاں جیڑھے وی دکاندار کوشش معلومات وچ ہوندے۔ لیکن جیڑھا اڄ ساݙے لیے چلدا رہ ڳئے فتح پور لیے دے وچ مختلف ریٹ چلے، لیے اچ کجھ چلدا رہ ڳئے، فتح پور کجھ چلدا رہ ڳئے۔ تاں اوندے نال تہاکوں ݙسینے کہ جیڑھی اڄ دی صورتحال چلی ہے، کوئی خاص یعنی کہ اضافہ تاں کوئی نہیں تھیا ساݙے لیے دے وچ۔ تاں مزید وی کل تک تقریباً نویں مال آ ویسن، ولا وی تہاکوں اپڈیٹ کل ضرور کریسوں۔ تاں اڄ لونجی ہائیمو 6 دا جیڑھا ریٹ چلدا رہ ڳئے ساݙے لیے دے وچ 66 روپے پر واٹ چلدا رہ ڳئے ہائیمو 6 دا، 575 80 what the, تے ہائیمو 5 دا جیڑھا چلدا رہ ڳئے او 65 روپے چلدا رہ ڳئے۔ تاں باقی ہن پئے سولر پینل جنکو تے کینیڈین، اوندا مال ذرا تھوڑا شارٹ ہے پیا، این ٹائپ تاں ویسے وی نہیں ملدا پیا۔ تاں باقی کینیڈین دا مال جیڑھا کل آسی تے ہائیمو 5 دا وی کل مال ٻیا ساݙے لیے دے وچ پہنچ ویسی۔ تاں اوندا کینیڈین دا وی اے ݙسیندے پئن کہ 64 روپے پر واٹ تہاکوں ملسی جیڑھا مال نواں آندا پئے۔ مزید اوندا جس ویلے مال آ ویسی اوں ویلے جو تھیسی، جیڑھا مال آسی فی الحال پوزیشن ایویں نظردی پئی ہے۔ تاں ایندے نال ولا باقی ہن پئے جے اے دا مال، جے اے دا وی اس ٹائم 60 روپے واٹ ہے، او مال وی ساݙے لیے دے وچ ملدا پئے۔ تاں باقی جیڑھا ہے پیا او انوریکس، انوریکس دا وی کافی دوست پچھدن، تاں او مال وی تہاکوں مل ویسی اگر کہیں دوست کوں ضرورت ہووے، تاں او وی 63 روپے پر واٹ مل ویسی۔ تاں او 550 واٹ والا انوریکس جیڑھا وارنٹی کارڈ والا مال ہے پیا اوندے چ۔ تاں باقی سوگو دا وی ایویں ہے، سوگو دا وی ݙسیندے پئن کہ 60 روپے واٹ ہے پیا۔ تاں باقی وی جیڑھے مال ہن، او این ٹائپ کینیڈین دا مال آندا پئے بائی فیشل ڈبل گلاس، تاں اوندا وی 65 روپے پر واٹ ݙسیندے پئن۔ تاں باقی ہے جیڑھا ایندے توں علاوہ باقی جنکو پی ٹائپ the, اوندا وی ݙسیندے پئن کہ 64 روپے پر واٹ او وی مال ملسی۔ تاں باقی ایندے نال کل دی صورتحال انشاءاللہ تہاکوں ضرور ݙسیسوں۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔